ءِ چیردستیں ادارگ کہ دہشتکاری ءِ بگیری ءَ کار کنگ ءَ ایں، سی ٹی ڈی، سی ٹی ڈی ءِ کسٹڈی ءَ، سی ٹی ڈی ءَ حوالات انت بندیں مردم کہ آ پیشیاں روگ ءَ بوتگاں، عدالت ءِ دیما پیش بوتگاں، آ جنگ کشگ ءُ دور دیگ بوتگاں ءُ پدا گوشگ بوتگ کہ مقابلہ ءَ جنگ بوتگاں۔ نوں اے بل اگاں سی ٹی ڈی ءَ را، اگاں چیریں ادارگاناں گیشیں پاور دنت کہ آ مردمے ءَ را 3 ماہ بند بکناں۔ بلے زانے جیڑہ اے نہ ایں کہ اے وہدا بلوچستان ءِ تہا سرکار کئی ایں، آ چونیں چونیں بل پاس کت کن ءُ کجام ادارگاناں چونیں چونیں پاور دات کن۔ جیڑہ اش ایں کہ بلوچستان ءِ تہا ہمے قوم پرستی ءِ دعویٰ کنوک، ہمے اسمبلیانی تہا اصل سیاست کنوک آ خاموش آں۔ اے بل بایدیں پاکستان ءِ مین اسٹریم میڈیا اگاں گپ نہ بی، بلوچستان ءِ تہا، بلوچستان اسمبلی ءِ باسک، بلوچستان ءِ تہا اپوزیشن سیاست کنوک، آ اے وہدا دگانی سرا بیتاں، روڈانی سرا بیتیں، اے گپ واضح کتیں نا کہ اے وڑیں بلے کہ بلوچستان ءِ تہا سجناں چہ مستریں جیڑہ انسانانی برگ، آوار جنگ، چست کنگ، بیگواہ کنگ، بے قانودی رنگ ءَ، نوں تو ایشی ءَ را یک قانودی رنگے دئے۔ گڑا جست اے ودی بیت کہ اے بل اینٹی ٹیررسٹ ایکٹ 2025 اے دہشتکاری ءِ بگیری ءَ ایں یا بلوچانی چست کنگ ءُ بیگواہ کنگ ءِ حق ءَ ایں؟